السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناة ادعم نفسك بنفسك ودرس جديد من دروس اللغة الفرنسية. الفيديو ديال اليوم غادي نخصوها لو مانيوال باركور. Langue, communication, se représenter, le théâtre et utiliser le lexique relatif au métier du théâtre. يعني تقديم المسرح، تعرف على المسرح، واستعمال مصطلحات عندها علاقة بأعمال المسرح. عندنا 3 supports, le support 1, support 2, support 3. غادي نشوفو كل support بوحدو. عندنا le support 1 تيتكون مناش un nuage de mots، يعني غيمة تاع الكلمات، يعني بزاف الكلمات مخبيين وسط هاد الغيمة هادي اللي واضح لنا بزاف: تياتر، سين، اكتور، سبيكتاكل، سيتي، دونك. Le support 2 عندنا فيه 3 images. Le support 3 fait une vidéo intitulée Qu'est-ce que le théâtre? عطينا l'adresse ديالو في يوتيوب. وين عندنا مقتطف منه في الصفحة الموالية. هو هذا اللي عندنا في الصفحة 104. وعلاش بغينا نعتمدو في الإجابات ديالنا بالنسبة لو سيبور 3. نشوفو j'observe et je comprends. ألاحظ وأفهم. J'observe le support 1, c'est dessus, le nuage du mot, اللي قلنا الفوق. Je complète le tableau suivant avec les termes se rapportent au lieu, genre، يعني هنا المكان وهنا النوع، وبيان سور تكون عندهم علاقة بلو تياتر. عندنا هنا lieu، عندنا scène، عندنا décor. نكتبو هاد الكلمات في lieu. عندنا lieu، scène، décor. نشوفو لو genre. لو genre هو النوع. عندنا هنا tragédie، voilà. tragédie. نشوفو كلمات أخرين عندهم علاقة بنوع المسرحيات. عندنا ميثولوجي، عندنا درام، عندنا كوميدي. هاد الكلمات كلهم متعلقين بالنوع المسرحي أو نوع الكتابات، كلهم كاينين في هاد لو نياج دو مو. ندوزو نشوفو بي فيها j'observe le support 2 اللي فيه les images et je trouve le métier du théâtre correspondant à chaque image. La première image عندنا فيها les comédiens، الممثلين تنسميهم les comédiens. La deuxième فيها هنا
علاقة بالمكياج سي لو ماكيور. وهنا المخرج اللي هو لو ميتور اون سين. اوكي، نديرو بروميير ايماج فيها لي كوميديان. Deuxième image, le maquilleur. Et troisième image, faire le metteur en scène. هادو هما الأعمال المتعلقة بالمسرح. وكاين هناك بزاف تاع لي ميتيي اللي عندهم علاقة بالمسرح، بحال مثلا إكليراجيست اللي تيكون متكلف بالضو، لاكسيسواريست اللي تيكون مكلف بلي زاكسيسوار، فهمتي. عندنا لي تايور اوسي اللي تيكونوا مكلفين بالملابس. عندنا لو سيناريست اللي هو تيكتب لنا السيناريو. يعني بزاف لي ميتيي غادي نشوفوهم في جو روتيان. غادي نشوفو الصفحة 104. هنا في الصفحة 104 عندنا ان اكستري مقتطف من لو سيبور 3 اللي قالنا نشوفوه، اللي عبارة عن فيديو في يوتيوب اللي العنوان ديالو كيسكو لو تياتر. غادي نشوفوه في التحت كاين في لا سورس. هو عندنا كيسكو لو تياتر. غادي نقراو ونحاولو نفهمو شنو تيدور في هذا المقتطف. Je suis actrice, vous savez, je joue sur le théâtre. Le théâtre, vous savez ce que c'est? أنا ممثلة ألعب أدوارا في المسرح. هل تعرفون ما هو المسرح؟ Il y a la scène et la salle. يعني خشبة المسرح والقاعة اللي تكون قدامها اللي تكون فيها الجمهور. Tout est enclos، يعني ملي تيكون مسدود كل شيء، تغلق المحلات. Les gens viennent là le soir. يأتي الناس إلى المسرح. Ils sont assis pas rangés les uns derrière les autres regardant. ويجلسون في صفوف الواحد وراء الآخر ويلاحظون أو يشاهدون. Ils regardent le rideau de la scène. يشاهدون ستارة خشبة المسرح. Et ce qu'il y a derrière quand il est levé. وما يوجد وراء الستار ملي تيترفع. Il arrive quelque chose sur la scène comme si c'était vrai. وتقع أشياء فوق الخشبة كما لو أنها حقيقية. يعني تمثل أدوار متعلقة بالحياة اليومية ديال الأشخاص. C'est ainsi qu'il vient au théâtre la nuit. Je le regarde et la salle n'est rien que de la chair vivante et habillée. تيجيو في المساء المسرح وتتشوفهم الممثلة من وراء الستار، والقاعة ممتلئة بالعديد من الأشخاص. Ils garnissent les murs comme des mouches jusqu'au plafond. المسارح ديال أوروبا كان فيها تكون فيها صفوف الواحد تلو الآخر، كما كان هناك أماكن على جنبات الحائط هي اللي مثلتهم بكم ديموش، يعني بحال الذباب فوق الحائط لكثرة الناس. Je vois des centaines de visages blancs. نشاهد المئات من الوجوه البيضاء، يعني تتهضر على الجمهور. L'homme s'ennuie et l'ignorance lui est attachée depuis sa naissance. كان هناك القلق اكتئاب عند الأشخاص والجهل يحيط بهم منذ طفولتهم. Ils ne sachant de rien comment cela commence ou finit. وما تعرفوش إمتى بداهم هذا الجهل وإمتى غادي يسالي. لهذا تيجيو المسرح. C'est pour cela qu'il va au théâtre. Et il se regarde lui-même باش يشوف المعاناة ديالو مجسدة في أدوار
تلعب فوق خشبة المسرح. Les mains posées sur le genou. Il pleure et il rit. Il n'a point envie de s'en aller. يضحك تارة ويبكي تارة ولا يريد الذهاب. يعني ما تيسخاش أنه يمشي لدارو لأنه معجب بالمسرح. Il m'écoute et il pense ce que je dis. Il me regarde et j'entre dans leur âme comme dans une maison vide. C'est moi qui joue les femmes. يعني تظهر هنا التعلق ديال الجمهور والانسجام مع المسرحيات. L'actrice il joue les rôles des femmes. تتلعب الدور تاع المرأة. La jeune fille, l'épouse et la courtisane trompée. Et quand je crie, j'entends toute la salle gémir. يعني تتفاعل الجمهور مع الممثلين. Je les regarde aussi. Je sais qu'il y a là le qui sait que demain on vérifiera les livres. Et la mère adultère dont l'enfant vient de tomber malade. يعني حتى الممثلين مورا هاد المسرحيات كانوا تيتسناو انهم يربحوا مورا هاد الحضور ديال الجمهور. Il regarde et écoute comme s'il dormait et c'est ainsi que je me montre sur la scène. Je lis le texte j'exprime ma représentation sur le théâtre. Pour moi le théâtre c'est شنو هو اش يعني لنا لو مو تياتر. لو مو تياتر نبدا نسمعوا كلمات المسرح تتعني لنا ثلاثه الحوايج. المكان فين تنديروا المسرحيات بحال مثلا مسرح محمد الخامس ولا المسرح الملكي. تتعني لنا النص المسرحي اللي تيكون عباره عن كتاب هو نص ادبي. والحاله الثالثه هو لعب الادوار على خشبه المسرح. يعني من تنسمعوا كلمات مسرح في الدماغ ديالنا تتيح لنا ثلاثه التعاريف ديالنا. Donc pour moi le théâtre c'est un lieu où on joue des pièces de théâtre. C'est aussi وهو أيضا un genre littéraire. نعم. Et également un jeu de rôle sur scène. يعني ثلاثة. الأول un lieu, un genre, un jeu de rôle sur scène. Bien. Complète le tableau qui suit. غادي نتمموا هذا الجدول من خلال النص. Information sur la narratrice. C'est une actrice. ممثلة. Élément de théâtre. يعني شنو هما العناصر ديال المسرح اللي مذكورين تما في النص. La scène خشبة المسرح. La salle قاعة المسرح. و le rideau هو الستار. Temps de représentation. قلنا تيجوناش امتى تيجيو الناس للمسرح le soir. Objectif du public. Oublier ses ennuis et se divertir. Réaction du public. Il pleure, elle rit. Thème traité. La femme en général. يعني la jeune femme l'épouse
est la courtisane. سي بون. نتمنى يكون الشرح ديالي نفعكم. في الفيديو المقبل ان شاء الله غادي نشوفوا الصفحه 105 106. D'accord? Merci beaucoup et à bientôt.